سلام دخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلاي ما مدباب جزينا أزي وتر عربي بس عزفونا مدباب جزينا ومسخم تسن حتى لو نقرب الشيء قبل هنسي نلم يكل تعدمات اللوني عدماتي كاب جرمانيا زرع كيروس كمون ودب تدرسي بهالو نلمي إن كايدو علال بزعباتي أبتشن إسران ربعتن كاي تحاسب زلو إترا إكسبوز بهال مدب كلالينيوم نجمرتا كاب أبونتو هاوس زمسة بزعبات حسابك كافلنيو سلمتي حاسب موز من تاي جلزبلو ده حكى أنا بودب كا ناتو حسابات ناتو مدبات نكخ نغرنيو بجمرت عد ميا خبركم سلاز مزاخم امسكنكم دراكيروسكم اون ودب تدرس يا بجمرية ناوي مسكنك حسابات انتايو سلامتها بقيس اوكي يا مجموعة أنا بوجناي كمسكنا كدلي مالتي كم زحد عبد تكال كل جزء بقص عنا السرح راديو أرينا كابت كل جزء صفوف نحب تسمنا زغرب كوشتنا بدقن بمهانو كلاي كان بحكي جورناليزم كأصل السرح مالتي جورناليزم كبهالون كولس كابتنات كحساب وسيل كاس ندير أني أبتي نبحكي شبت أوي سرح سرعون كل لحظة زي إذا علتنا إننا نمكحلا أصل راديو تلزغونت بمجموعة خمس كندلي شاشاكو بزعهم بزح سميع اللهوس جنس كاب حجي أيتلالنا لنا دس يبلن مالتي ومسحود بحوي كاني كل جزء بقصالي نراخبنا بحنساب ونعينا لما عندها خمس لنا بحنساب أبز مسينا كنعلل بزعبات تحاسب زلوا خاني علامة ويد ماني مدب تنديفو زلها نحب تسمنا خاني كنقالعو دس يبلن مالتي أنا زرعي كيروسي بحال كفرانكفورت جرماني كمو هاني حدا خبتهم أبال ناي أوبنت هاوس إيه مالتي حنساب بسنك تصوغي كابتهم زرعي كنت خونكو جن كل جزء يحرعو تاقل قلت بزحد دقفت انت حاجة جستن كم ترى يكون هاني موجستون له ما يتس ناتاتهم موجس كسمعون كلها الجوها سمعون كلها ران تقبل زهونك لذي كم زي مسل مالتيو أبونت هاوس كاني كل جزء أبتي حويتنا حبر تسب ترناتنا حبر تسب بفلاي أبتي ناي كوميونيتي زبل أرسي أوي زنت مالتيو بوليتيكا ومرقصو كوني كم تي أب عالم لخاوي أب جرمن لزلنا بحقنا جرمن تقيدو نما حبرات زملكات كم ترى كاني تي زعابي مالتيو دوتش كرون جزس ملو مالتيو سخاني تي قوامنا جرمن كم خاني تي international human right declaration تعلم لخاوي ناي سبعة ومسن أبز خلته استقارنا خينو نحب تسب كأني استفلنا نجر زبركت إيو مالتيو زي حجي إكسبو من الباش ما تمثل لنا ده حراب راح قل ساي حايش بس لاني حاولنا نتهتل عليه مجمرته thank you هراي بوجني وانا مسكنك حوش شيء زي علم يبقى مدد صريحة بمزوعك كم زي حوي زرعيك الزارب لسنحة ببوجنا أفتي حبرة سباوي أبيت بحال قداي نسرح حتى رخبنا أوانات وي حبراوي عيوه لغة لدما بحنساب كنعيد سنة حنينة قد أمهن هذا حجي تمدي بهذا البروجكت ها بإيدن قانت مكنا نسرح عدل كفيلات لنا قعدون ركاب مالتيو شمي ودب تدروس بعض أب هاجري جرمن نبر حاجة أساسات 4 عام كيرا بعدي بعلم يعني سوشيال ورك يوم لازم مستدرعي وبنت هاوسن مستي زعيون ساتو من كتصالي زراخب مويان في باشن كار اللهم عليك صبو حجي كابز تبلو ዘለኹም ዛዕባ ኣዝዩ ከይረሓቐ ግን ከ ኣዝዩ ከይቀረበ ብዛዕባ ኤርትራውያን ጥራይኹም ክትዛረቡ ተሓሳብ ዘሎ ወይ ከዓ ንኤክስፖዝ ምልከት ንኤክስፖዝ ብል ቃል ኢኹም ትጥቀሙ ዘለኹም 2024 ኢኻ ክግበር ሕጂ መጀመርታ ተሓሳብ ከመይ ኢሉ መፂኡ ከመይ ተበጊሱ اوكي
كل جزيسي ترى إني خات جنزب إني خا حج حدا حدش حسب زبها نجر كنت زي هاللوه جن أبتي حد أبت حسب زمس وأبت تريو أبت تجنزبه أبت تستموكر كأجن حسابات كت وسخت خليات لمتى إكسبو إيرترا كل ناسي ولا أبي إيرتراس أبي إكسبو إيرترا ونالله مالتيو لذي كم حدش نمهزو زلنا زي كل الناس انتهي أني نحنا نعونا أدب جرنا مستناتنا زخيد مستناتنا كونتات مستناتنا بحالي لمدي مستزلنا يو أبزلنا حاجر سدت مالتيو كل جزء كم زي مشكين كندا بالكازي كونكاس انتهي أني كم يجي كابا خزلوا سجاتات كلتات سمويا سبسجات كم زي رأي كم زي جلوس أنت جورو مالتيو إذا حجي أب كل تشح نوحي كنت تتحاسبه كاب كل تشحن عسى ربعة تتحاسبه قلنا مجمع تجزية زجبرناي أب كل تشحن عسران حدني مالتيو هاكو تشحن عسران حدن كنقبرون كلنا يخاني إيرتراوان استفعلوا شافات الله مالت بتنا له جن كم يجر كات أرنافة تجبر حبرة السبت تجبر كوميونيتي تمسرد بفلاي كأن تزرع نجر يوم سني أو عاد هيبوم سني إهين ميز بحلولو بايتا زته وي بلاتفورم تفتر نزبلي مالتيو حجابت مجمرتا مسجبرنا يوم درستن صحفتن قلت رايم نيرو مالتيو كم تزح حسبنا يقله أي ولا كنت زي كون الجن جميرنا يا مالتيو تي ناتو وسيد كأني كم تيزق بأننا مزير خبنا يا مالتيو قلنا كيتنا مالت حجي تاعت قبر كل جزء وتنات سني مسوت أخايس كل جزء خمس زل خيو بزي في يخيد مالتها يكونن تاجن جرنا شعو نايتسلم تجي كم جرنا مالتيو نايتسلمت أفرو ميس زبل مسجبرنا أفرو فيرز بالنا مالتيو أزي عود مولو جرمن كأزاريبو برجر مايستر ويكاني ماير نايز فرانكفورت مالتيو بو درجات خفيتو نايب حق مالتيو ويكاتها سوشيال مينستري كابيتاتو أبتخلاي كاني ناي ماير ناي فرانكفورت كابيتاتو بزحت سلمتي كاب استفلالي مصيوم لعلي 3 كامباني ويدمان اورغانيزيشن او مننت انجليزن استفلالي بلاتفورم زعبناي تكنولوجي نيرو بزعبناي هيلث كير نيرو استفلالي نغير نيرو ماج حجي مليسو زنتاي غيرو مالتي او عوعنا مالتي كم بحدش زني تي نحواتنا مالت بسنك استفلالي زي مقبال وي زي مردا ويدمان بستفلالي نغير من تصاق زلوسني تحلوسي اذني افرو ميس ويكازني بلاك ناي افرو فيز غبرنايو مليسو تبعت غيرنا خنغبراينا نبل نيرنا مالتيو اوشنا خحزنيا ناوخا تبغيسنا نيرنا مالتيو بوخمو جن اوشت ايرترا زولو زي كونسني بزعباتي فحفح باتي دساسي ابدغ زلنا كم ايرتراوان كمين خيدالنا كابي مسينا كم يالنا نابي كنكيدنا زبل ارستا ديسكاشن كله مالتيو كومو هاترا زي كون خاني زلو نغرات مالتيو سب مويا سب استفعل نغر كان زرايلون زريلون يختي حساب مالتيو نيرو مايت سلازي كمزي وتي ابغاغسو كاب كنت 14 كم صحفه دبل قيمو كم كنت 20 حدن مجمع تاجي تغيرو اب كنت 20 كلتن كاني ناي سلمت فير غيرو حجنا ندغنا مالتيو بحدش عقمي مس كالوت مالتيو كم بعد حج بعد ودبون كم حساب مس نبرم كالوت كم سنه هاني كم شماغله خن بلوم سلازلو حبيرنا نز نغر زي حجي بزبلصه نخنغبرو حساب لنا مالتيو اتي حساب جن نحنا بايتنا نبر نفطر سبات زواسلو مغبار كاني زخر السعيبون كل جزء سبات كله بعلم كودو وغلديلو نحنا كم بلاتفورم كم حدا بايتا مفتارن اتوم زلون سب صغان سب كلتن كان مصيوم كا خواسو ناي مغبارنيتي كندي افروميس اكسبو ايرتراز غبرو زلو نخلت شحن 24 مالتي حجات بلن خلاتي افرو اكسبو بلن زلخا ويتني افرو تبلو زل 5 اكسبو ايرترا زرخ بالو ودي ولا استفلالي اوكي انتاي مسلكا نحنا كم ايرتراوان سني كل جزء ابتناتنا عن كل ترانا نبن كل جزء مالتي حجي انتاينا تملك احنا كل جزء كبانا بانا نعنا نرسنا خوينا خان خالوت نخونا نبل مالتي حجي ايرتراوان تزعابي كوميونيتي عب حسن زلو ويد مابزناي او راجا زلو زعابي سني ايرتراوانم ناي كاكون كامناي افريكا كوميونيتي دحرنا موروكو مالتي حجي نحنا تتاكيمنا تتطرنفنا ابانا زلو صغان كلت زي بحق تتطرنفنا ناسني نرسنا خوينا سن خالوت كماس كنصغو نخل سباتنا نورمال مالتي حجي بوغن سلازي تتطرنفنا انتايلنا مالتي نحناس بزح نتورك علينا مالتي نتوركنا هاني كنيوك خيدالو سلازي تناي صلمت نغبرن كلنا نحنا ون كم صلمت ايرتراون سو اتوات مالتي ابناي صلمت تبال كله ابناي انتجريشن ابناي بارتيسيبيشن زبحال استفلا نغير كون كله بزعبا راسيزم الله بزعبا ديسكريمينيشن الله استفلا نغير الله كاو حليفو خان بزعبا ستارت اب كل نغير الله ግን ኣብዚያ ግን ሕጂ ንብል ዘለና ኤክስፖ ኤርትራ ግን ኣብና ኤርትራውያን ዝዓለመ ንኤርትራውያን ከዓኒ ዝዓለመ ማለት እዩ ተኻፈልቲ እቶም ፕላትፎርም ንዖም እዩ እቶም ዝመፁ ዝርዩ ግን ንኹሉ ንሕና ንጋለፀሉ መን ምዃንና ካበይ ምዃንና ካበይ መፂና ከመይ ኣለና ናበይ ገፅና ንኸይድ ኣለና ግን ንኹሉ ዝርየሉ እዩ ትምዋሳእቲ ግን ካብ ኤርትራን ዝኾን እቲ ዝበለፀ ኮይኑ እዩ ማለት እዩ ፅቡቅ ወደብ ናባኻ መፅአ እስኹም መን ኢኹም
بملكع تكال ديهم زلهم بملكع جوجل سبات بعلال ديو بوتن ديو بمتأمان تاكوكم ديهم ببوليتيكا ملكع ديهم مالسي قرب سخا نستوم مسارح تخان زلو انتاينت وي ان شاء الله قرب ملالي زخون مهابني دحريو انتاي ترى لكم نسخم ابز بحر زلو اوكي. نحنا هم كمان من إيرتراوي ديجا بتي بفلكها of course أبنتو هم تقلت أنحنا تكال وعيد ولا وايد هنا عينة مدبات يزو نكسر تكال قلي نحنا مزحتو تناقنا لاندسكيب تنا إيرترا لاندسكيب يتانيحو بدلجة كجلة متأمن سرقت زجبرة علال أمونغو مزانو أمونغو بزعبة نا إيرترا تبو تصفى تبو رأي تبو دليت دلهم ዜጋታት ገለ ደራኽበና እቲ ፕላትፎርም እቲ ዝፈጠርና እሞ ኩሉ ግዜ ብዛዕባ ሃገርና ከመይ ንነብር ከመይ ኣለና ከመይ ክንከይድ ኣለና ኢና እነውግዕ ኤርትራውያንና ማለት እዩ ስለዚ ብደረጃ ትካል ገለ ኣይቆምና ንሳብ ሕጂ ግን ከም ጉጅለ ከም ናይ ኔትወርኪንግ ስራሕ እንዳስራሕና ክንዓቢ ንኽእል ኢና ዝብል እምነት ኣለኒ እሱ ከዓ ነዚ ብልዎ ማለት እዩ ኣብቲ ዝኸይድ ዝነበረ ጉዕዞ እንታይ ክንገብር ንኽእል ንኤርትራ ንምልከት እንታይ ክንሰርሕ ንኽእል ኢልና ኩሉ ግዜ ኣብ ንልዕለሉ ዛዕባ ብንልዕለሉ እዋን ዝመፅእ ሓሳባት ገለ ነይሩ ኣብ መወዳእታ ከዓ እዚ ኤክስፖ ኤርትራ ንዕኡ ዝመስል ሓሳባት ፈሊቁ ኣብኡ ክንሰርሕን ምስቶም ናትና ፓርትነር ምስ ኡቡንቱ ሃውስ ኮይና ከዓ ነቲ ጉዳይ ኤግዚክዩት ምግባር ንዳለዋ ኣለና ማለት እዩ ትናትና ተራ ኢንፋክት ወላ እቲ መፃፅኡ ናይ ኡቡንቱ ሕጂ ከም ትኽእል ለካ ዝፀንሐ ዝረኣይ ኣብኡ እንዳሃለዎ ኮሎ ብደረጃ ትካል ነዊሕ እዋን ኣዳልዮም ዝሰርሕሉ ፕላትፎርም ክኸውን ከሎ ንሕና ከም ዝበልኩኻ ሃንደበት ኣብ መንጎ ዕላል ዝመፅእ ሓሳብ ገለ እዩ እቲ ናትና ኣይድያ ሕጂ እንታይ እዩ ኣብ ርእሲ እቲ ብኡቡንቱ ዝኸይድ ዘንፀባርቕ ናይ ኤርትራ ፅባቐ ወይ ናይ ሕብረተሰብ ናይ ኣፍሪካ ወይ ከዓ ናይቶም ዘለና ስደተኛታት ዘንፀባርቕ ፅቡቕ ባህሊ ንሕና ከዓ ከም ኤርትራውያን እንታይ ክንገብር ኣለና ንኤርትራ ዝምልከት እንታይ ክንገብር ኣለና ዝብል ኣርእስቲ ኣበጊስና ኢና እቲ ዕላል ኣቲናዮ ስለዚ እቲ ፅቡቕ ፖዚቲቭ ዝኾነ ሸነኽ ናይ ኤርትራ ኣወንታዊ ዝኾነ ሸነኽ ናይ ኤርትራውያን ተዓምታት ናይ ኤርትራውያን እቲ ሰብኣዊ ፀጋ ንብሎ እቲ ባህርያዊ ፀጋ ንብሎ ገለ እዚታት ከመይ ጌርካ ክትምዝምዞ ትኽእል ከመይ ጌርካ ናብ ህዝቢ ብሉፅ ክትገብሮ ትኽእል ኦፍኮርስ ሰበብ ብወገኑ ነናቱ መፅናዕቲ ነናቱ ምርምራት ገለ የካይድ ግን ሕቑፍ ኣቢልካ ኣኪብካ ከመይ ጌርካ ናብ ህዝቢ ከተቕርቦ ትኽእል ኤርትራስ እንታይ ዓይነት ፀጋታት ዝሓቆፈት እያ ሰብኣውን ባህርያውን ማለት እዩ እንታይ ዓይነት ፀጋታት ዝሓቆፈት እያ እዚ ፀጋታት እንድሕር ተዋሂዱካ እንታይ ዓይነት ሃገር ክትፍጠር ትኽእል ወይ ናበይ ገፅና ክንከይድ ንኽእል ንዑኢታት ንምስኣል ገለ እዩ እቲ ቀንዲ ፕሮግራም ገለ ሒዝናዮ ተንቀሳቐስና ማለት እዩ እቲ ናትና ተራና ሕጅቡ ነቲ ፕሮግራም ናይቲ ተሰሪዑ ዘሎ ኣብ ካልቸር ኣብ ሂስትሪ ኣብ ፖለቲካ ኣብ ዝተፈላለየ ኣስፔክትስ ናይቲ ሕብረተሰብ ዝተመርኮሰ ነገራት ንዕኡ መፅናዕቲ ዘካይዱ እሞ ፕረዚደንት ዝገብሩ ኣብቲ ጉዕዞ ናይ ኤርትራ ጉዕዞ ስደት ወፂኦም ዕዉት ደረጃ ዝበፅሑ ኤርትራውያን ኣምፅካ ፕረዚደንት ዝገብረሉ እዚታት ኣሎኬታ ምግባር ነዚታት ርጫውታ ምግባር እዩ ተቐልናትና ስራሕና ማለት እዩ ስለዚ እቲ ኦቨርኦል ፕሮግራም ማለት እዩ ኡቡንቱ ከም ትካል ነቲ ጉዳይ ኢኻ እንድገብር ኮይኑ እቲ ፕሮግራም ከዓኒ ኤግዚክዩቲቭ ምግባር ከዓ ተናትና ጉጅለ ትነጥፍ ማለት እዩ ፅቡቅ እስኹም ትብለኒ ዘለካ ኤክስፖ ካብቲ ብኤርትራ ዝግበር ካብቲ ስርዓት ዝገብሮን ካብቲ ኣብ ደገ እውን ፌስቲቫል ኢሉ ዝገብሮን እንታይ እዩ ፍሉይነቱ ከምኡ እንተኮይኑ ስለምንታይ እስኹም ከኒ ብካልእ መንገዲ ወይ ካብኡ ወፃኢ ትገብርዎ ኣለኹም ካብኡ ወፃኢ እሱ ዘየንፀባረቆ ወይ እሱ ክብሎ ዘይደለየ ወይ እሱ ከርእዮ ዘይደለየ ተርእይዎ ትኽእሉ ነገራት ስለ ዘሎ ድዩ ዋላስ ከመይ ያ ታሕቶ ማለት ሲ ብናትና ዓይንቲ ብናትና ሚዛን ንክንምልሳ ንኽእል ነወደብ እንዲ ሓሲብያ ነይረ ግን ርእይቶካ ክሰምዕ ፀገም የብለይን ኦኬ ደንዳሓን ወደብ ኢኖ ኸይደ ኦኬ ዌል ንሕና ኦፍ ኮርስ ሕጂ ፓርትነርስ እንዲና ከም ክልተ ክስታይ ይከኣል ማለት እዩ ንናሕና ኩርናዕ ጥመምታ ኣብቲ ጉዳይ ገለ ክህሉ ይኽእል እዩ ማለት እዩ ንሕና ብወገና እቲ እምነትና እንታይ እዩ ብፍላይ ኣነ ከም ሰብ እቶም ናተይ ብፆተይ ከዓኒ
ازي ولا ونحتي نتفي قربة نتفي مس اوبنتون كنت اقول لنا قربنا نتفي قال ولا ونحجي تدالي دلو نتفي ناتي مدب ما جاتي او دلو انتايو كسا حجيس اتي كله دقبر زنبرا مدبات ناي ارتراويان اب دقة استفر علي مدبات كايد ماتيو فستيفال دي عمتو له دخون ايفنت زخون بدحريو راند قدر وي اجندا وي قال نقدر نفعوت ዝተበገሰ ሓይሊ ኣሎ ማለት እዩ ሶ ኣብ كلي نايتي نتي بدحريو نتي بدايران ዝገብር ዘሎ ዝተመርኮሰ መብዛሕትኡ ግዜ ሕጂ ኣብ ናይ ኤርትራ እንተና ንርኢ እዚ ዘሎ ፖለቲካውያን ውድባት ዘዳልዎ ፌስቲቫላት ኣሎ ወይ ኢቨንትስ ኣሎ በቲ ሓደ እውን እቲ ኣብ ሃገርና ዘሎ መንግስቲ ናቱ ኣብዚ ደገ ዘሎ ማሕበራት እውን ዘዳልዎ ኣሎ ገለ ስለዚ ዝብገሰሉ ኩርናዕሲ ኣሎ እዩ ማለት እዩ ገሊኡ ፕሮፓጋንዳ ሓልቂ ክኾን ይኽእል ገሊኡ ካልእ ክዕውቶ ዝደሊ ሸነኽ ክህሉ ይኽእል ገለ ንሕና ግን እታ ቀንዲ ናትና ባህግና እንታይ እያ ዝኾነ ብድሕሪኡ ክሃርሞ ዝደሊ ሸቶ ወይ ክበፅሖ ዝደሊ ነገር ገለ የብሉን እቲ ናትና ፍሉይነቱ እንታይ እዩ ከምቲ ሓንቲ ወይ እውን ፅቡቕቲ ቃል ተቐሳ ገለ ካባና ንዓና ናባና ትብል ጭርሖ ማለት እዩ ከም መራሕንታሽ ጌርካ እስኪ ንዕመ ኩሉ ሰበብ ብሸነኹስ ይዛረብ ነይሩ ብዛዕባ ኤርትራ ሞ ርሱ ዝኸኣለ መበገሲ ወይ ርሱ ዝኸኣለ ኣጀንዳ ድሕረ ባይታ ዘለዎ ዓይነት ኣቀራርባ ይገብሮ ነይሩ ሞ ሕጂ ግን ብዘይ ዝኾነ ይኹን ኣፈላላይ ኤርትራውያን ንኤርትራ ካል ፅቡቕ ዝደልዩ ኤርትራውያን ኩሎም ተጠርኒፎም ኣብ ሓንቲ ዳስ መፅዮም ብዛዕባ ፅባቐ ናይ ኤርትራ ክዛረቡ ብዛዕባ ናይ መፃኢ መደባት ናይ ኤርትራ ክዛረቡ ብዛዕባ ኣብዚ ደገ ዘለናዮ ኣነባብራናን ከመይ ጌርና ክንሰግሮ ንኽእል ነዚ ዘለውና ብድሆታትን ዝዛረቡ እዚታት ጠርኒፉ ብኸይድ ስራሕ ከነዳሉና ተበጊስና ማለት እዩ ስለዚ ብድሕሪኡ ክህረም ዝተደለየ ፖለቲካዊ ሸቶ ወይ ክህረም ዝተደለየ ካልእ ኣጀንዳ ኣይኮነን ወይ ከዓ ፖለቲካዊ ፕሮፓጋንዳዊ ሃልኪ ተባሂሉ ዝግበር ነገር እውን የለን እቲ ሰብ መብዛሕትኡ ግዜ ናይ ቲፈዞ መልክዕ እውን ትሪኦሉ ካብ ሕጂ ዘለናዮ ሓደ መደብ ክዳለው እንከሎሲ እቲ ንዕኡ ሲምፓቲ ዘለዎ ወይ ብደረጃ ውድብ ድዩ ብደረጃ ትካል ድዩ ብደረጃ መንግስቲ ድዩ ካልእ ተረኸላሃሲ ንዕኡ ሲምፓቲ ዘለዎ ጥራሕ እዩ ዝሳተፎ ማለት እዩ እዚ ግን ናይ ኤርትራውያን ናይ ኩሎም ኤርትራውያን ስለዝኾነ ዝኾነ ይኹን ኤርትራዊ ብዛዕባ ኤርትራ ፅቡቕ ባህጊ ፅቡቕ ድሌት ፅቡቕ ሓሳብ ዘለዎ ምስ ኩሎም ኤርትራውያን ኣሓዋቱ ኣሓቱ ተኮፍ ኢሉ ክዛረበሉ ክዛትየሉ መታን ክውዕል ብተዳለወ ስለዝኾነ እዚ ሲምፓቲ ዘዊርዎ ወይ ድማ ካብ ሲምፓቲ ተበጊሱ ዝመፅእ ሰብ እውን ኣይክህሉን ማለት ሓደ ካብቲ ፍሉይነቱ ምስ ኩሉ እቲ ፕሮግራም ተዳልዩ ዘሎ ኣብ ርእሲኡ ግድን ኣይኮነን ኣባል ወይ ድማ ሲምፓቲ ናይ ተክስታይ ክህልወካ ዝኾነ ኤርትራዊ ኣብታ ፅባቐ ናይ ኤርትራ ኣብታ ንፁህ ዝኾነ ፅቡቕ ትምኒት ድሌት ናይ ኤርትራ ምርኩስ ዝገበረ ኤርትራዊ መፅኡ ክሳተፈላ ዝኽእል ስለዝኾነት ብኸምኡ መንፅር ኣዝያ ክፍቲ ኣዝዩ ከዓ ዓዳሚ ሰሓቢ ንኩሉ ሰብ ክሰማዓሉ ብዝኽእል መልክዕ ዝዳሉ ዘሎ እዩ ማለት እዩ እዚ ንሕና ከም ፕሮግራም ገለ ዘቐመጥናዮ ማለት እዩ ምናልባት ብደረጃ ትካል ናይ ኡቡንቱ ካልእ ፕሮግራም ክህሉ ስለዝኽእል ካባና ግን እዚ ናተ ኣንግል ትሪእናዮ ዘለና ማለት እዩ ፅቡቅ ብደረጃ ኡቡንቱ ትካል ኡቡንቱ ሃውስ ሕጂ ንዘይ ምድጋም ግን ርእይትኻ ክሰምዕ ብትካል ደረጃ ከዓ ዝሓትት ዘለኹ ካብቲ ካልኦት ኤርትራውያን ዝገብርዎ ፌስቲቫላትን ምትኽኻባትን ናይ ኤክስፖ ዝመስል ናይ ኤርትራ ምስሊ ዘንፀባርቕ ንጥፈታትን እስኹም ተሓስብዎ ዘለኹም እንታይ እዩ ፍሉይነቱ እንታይ ፍሉይነት ኢኹም ከተንፀባርቑ ትደልዩ ዘለኹም ያ መጀመርታ እቲ ንሕና ንብሎ ዘለና ኤክስፖ ኤርትራ ኣብ ጀርመን እቲ ቀንዲ ክስታይ ግን ካብ ጀርመን ሰላላ ሚድያ ግን ናብ ሙሉእ ዓለም ክዝርጋሕ ከም ዝኽእል ማለት ንምንታይ ኩሉ ግዜ ሰብ ኣብቲ ሎካል ዘለዎ ቦታ ኣብዩ ሱር ሰዲዱ ክዓቢ ክብርትዕ ክልውጥ ክቕይር ዘለዎ ማለት እዩ ግን ከምኡ መጠን ግን ከዓኒ ፕላትፎርም ፈጢሩ ከዓኒ ዓለም ለኻዊ ክገብሮ ግን ይኽእል እዩ ማለት እዩ
ስለዚህ ኣብ ኤርትራ ተዘገብራ ኣብ ጀርመን ኣይግበርን ማለት ኣይኮነን ኣብ ጀርመን ተዘገብራ ኣብ ኤርትራ ኣይግበርን ማለት ኣይኮነን ስለዚ ንሕና ጽቡቕ እዩ ኣብ ኩሉ ቦታ ተተገበረ ማለት እዩ ግን ፍሉይ ዝገብሮ ነገር ግን ኣሎ ማለት እዩ ሓደ እዚ ብመንግስታዊ ደረጃ ኣይኮነን ዝግበር ዘሎ ንመንግስቲ ኻኒ ኣይውክልን እዩ ወይ ከዓ ሓደ ፖለቲካዊ መርገፂ ኻኒ ኣይውክልን እዩ ምክንያቱ ሓደ ካብቲ ናይ ኡቡንቱ ዋላ እውን ንዓምሳና ዝሰርሑ ሰባት ክንእቱ ወይ ክንመምን ኮለናስ ካብ ህዝቢ ናብ ህዝቢ ዝብል እዩ ማለት እዩ ካብ ኮሚኒቲ ብኮሚኒቲ ምክንያቱ እታ ኡቡንቱ እውን ትርጉማ ንሳ ስለዝኾነት ማለት እዩ እሳይ ንዓና ኩሉ ግዜ ትጥርንፈና እንትሕዘና ማለት እዩ ህዝቢ ባዕሉ እዝን የድልየና ኣሎ ካብ እዝን ከዓ ንክንወቅዕ ደልና ኣለና በዝን ሰባት ጌርና ኻኒ ክንዓሞ ኣለና ኢሉ ካብ ህዝቢ ማለት ከም ትካላዊ ማለት ስኒ ንሕና ወላ ማሕበር ማለት ናኮ ማሕበር ትካል ወላ ትካል ማሕበር ስኒ እታ ትካል ናብ ካል ስለተጠምታት ስለትኽእል ማለት እዩ ብማሕበር ኢና ንሕና ማለት ሕጂ ሓቢርና ንሕና ዝተፈላለዩ ሰባት ካብ ዝተፈላለዩ ቦታ ዝተፈላለዩ ራእዮም ዘለና ግን ሓደ ነገር ዝገብረና ኣሎ ስኻኒ ድሕር ባይታና ማለት እዩ ስለዚ እንታይ ክንገብር ኣለና ንብል ማለት ስለዚ ካብ ህዝቢ ናብ ህዝቢ ዝኾነ ማለት እዩ ካልኣይ ኣብ ልዕሊኡ ከዓኒ እቲ ሓደ ጠቂሶም ነይሩ እቲ ፕሮፓጋንዳዊ ዝኾነ ነገር ኣብ ልዕሊኡ የብልና ንሕና ማለት እዩ ንሕና ፀጋታት ኣብ ሰብ ዘሎ ኣብ መሬት ዘሎ ንኽርአን ንኽግለፅን ኢና ተቐንዲ ዕላማና ግን ከዓኒ እንታይ ኣለዎ ከዓ መስለካ ኣብዚ እዋን ስኒ ኣብዘን ብስደት ይኹን በቲ ወግን ገልምታ ዝመፀና ነገራት ማለት እዩ ብዙሕ ርእሲ ሰብ ዝተሃሪሙ ማለት እዩ ሕጂ ርእሲ ተተሃሪሙኻ ኩሉ ኣካል እዩ ዝህረ ማለት እዩ ትርእስ ተተሃሪሙ ሲ ኩሉ ኣካላት ካ ዝሓምም ማለት እዩ ብኸምኡ መጠን ድማ ናይ ብሓቂ ንሕና ኩላትና ሕውየት ዘድልየና ኮፍ ኢልና ክንሓስብ ካበይ መፂና ከመይ ኣለና ናበይ ገፅና ክንከይድ ከምኡ ካልእ ከዓኒ ተስፋታት ከዓ ክንገብር ተስፋታት ንዓና ስንቂ ዝኾና ንቅድሚት ንክስጉም ከዓኒ የድልዩና ማለት እዩ ለዚ ብዛዕባ እዚ ኩሉ ነገር ክግበረሉ ዝኽእል ሓደ ናይ ኤክስፖ ማለት እዩ ዝተፈላለዩ ነገራት ክተውፅእ ትኽእል ማለት ሕጂ ኣወሲ ንኣብነሲ ካብዚ ዓንዲ ዋላ ዝተወሰሰ ዘለዉ ኣብ ደገ ኣብ ዝብፃሕ ዝበፅሑ ብዙሓት ምሁራት ኣለውና ሕጂ ንሕና ሲ ከምዚ ኦሮማይ ዝፀነትና ዝጠፋእና ኣይኮና ንዓቶም ክትሪኦም ከለኻ እዞም ኣብዛዓት ዘለዉ ዲያስፖራ ዝተወለዱ ሰባት ዝዓበዩ ሰባት ክሪእዎም ከለዉ ኣሃ ኣይጠፋእናን ኣለና ጭራሽ ባይጠፋእናን ተስፋ ባለና ኢሉ ሽዑ ክስጉም ይኽእል ፍንሕንሕ ክኽእል ይጅምር ማለት ስለዚ ሕጂ ኣብኡ ልዕሊ ሃገራውነት ዘይኮና ደሊና ዘለናስ እንታይ ደኣኒ ብሓንሳብ ክትዓቢ ብሓንሳብ ክትጥርነፍ ብዛዕባ ሓንሳብ رأي كتطري بحسب كأني كمي غيرنا نسرح نختبل مالت حجي اتحاد رئيسي متبع نخركب دامبر كالا ايكونن مالتيو كالا ودن او خاص كمزي ولا تسالي تناي لوغو غلت ريخايو قبل معات زد حبي مالت كمي غيرنا حبيرنا سني نلمع اب دبلوماسي زد حبي كمي غيرنا كلاتنا يهين مهين ناي مبال زته نفطر لذي تقال ازي قداسيتا بلاتفورم تبلسني نحنا حدا مدرخ نا يهين مهين بحاللو استفلا لصغارات ናይ حواتنا ናይ ሃገርና ነሪኤሉ ከምኡ ጥራይ ዘይኮነ ሃት ዘለና ስደት ከዓኒ ከመይ ጌርና ከዓኒ ሓቢርና ተጓዒዝና ኣብ ግዜን ሰዓቱን ከዓኒ ንዓድና ከዓኒ ረብሓን ፍሬታን ንኸውን ያታ ኤክስፖርት ተስበሩ ካብ ኣኸይ ወፃና ከለና እቲ ዘሎ ኩነታት ብፍላይ ኣብ ጀርመን ኣብ ጊስን ዝነበረ ብቀረባ ስኹም ትፈልጥዎ ኢኹም ኢለ ዝኣምን ሕጂ ከምኡ ዓይነት ብድሆታት ከይመፀኩም كم عند دوتات كيف التر أنت يناتكم وحسنات أنت ياهم تجبروا زلهم نزز ملكات مهنياته نقول يتراوخن عد منات تبلوك سبزها لهم كله يتراوخ أب حدا مركزي أب حدا مردات أب حدا أمنات يلن بأزيو ترين زخنا ناي بوليتيكا في اللي كسب بقى كلمة هرمون استبس حلو ساعاتي حج كاب حدا وجن دقف خون خلط قامو خاب حدا وجن دقف خون خلط قامو أنت متيكم كم يوم هندلك تجبرون السخم إذا سقفا في الجزيسي نزي نبملو إيرتراوي نخترنفو كبيدو أيقونن كما يخم تداليهم زلهم زعبازي بكلتهم بأبونتو تكال درجان ودب كامس مسارحة خامس بزود كان ناي كلتهم ريدو خسمع اوكي ምናልባሽ መጀመርታ ከም ትካልሲ እዞም መንእስያት ክንጠቕሶም ፀንሕናስ ናትና እዮም ካባና እዮም ጎራብትና እዮም ኣሕዋትና እዮም ስለዚ ሲ ናትና እዮም ከምዚ ኣርሒካ ገለ ተጥሙቶም ገለ ዘይኮኑ ሲ ውፅዓት መንእስያት እዮም ናትና ውፅዓት መንእስያት እዮም እዞም ውፅዓት መንእስያትና ድማኒስ ሓደ ካብቲ ስጋብ ሕጂ ዘይረኸብዎ እውን ሲ ከምዚ ዓይነት ባይታ ስለ ዘይረኸቡ ብብዙሕ ነገር ተወፅሖም ሓደ በቲ ካብ ውሽጢ ዝመፅእ ሓይሊ ካልኣይ ከዓኒ ኣብ ስደት ካብ ባዕሉ እቲ መንግስቲ ናይ ጀርመን ይኹን ናይ ገለ ይኹን ዝተፈላለየ ብድሆታት ዝገብረሎም ሳልሳይ ካቶም ገደምቲ ንሕና ንበሃል ማለት እዩ ኣብዚ ዝፀናሕና ስኒ ወላ ሓንቲ ዘጥረናሎም ዘቐመጥናሎም ነገር የለን ማለት እዩ
ولا ونسي نترجمة أوفيس كمان يقولون دا شاهي كمان سني زي كفتنا لهم سبت لذي مجمرة متأمن زد النجار على متأمن بقى بدأ تيجي تم قدمتي وخن جلسي نأمنه نجرسي كل لوس دماني زم أب كم زبس يحمز لوسي ناتنا قداي مخانو ناتنا تفشاب مخانو بزي كسامة تحجي زيادة ما تتجراسي حاو هذا ماني مو هي تحتي له خاص خاصي ومتى تجبرنا يحيش نام بالكاني كتمس تدخل كوينون عي يسمع عنه مالت لذي تبدل كمت مان مالت لذي نحن هنا تم قدمتي أبز نبرنا برجزنا عناون بزحات بدهوت أصل نبرنا سني ويدمان عيني بالله سني بالله نابلنا سنا إرتلا تاي جنزرنا زلنا نا وقلقلت نبرس أبز مسرتنا يوم زهنتنا يوم نجر يبلنا مالتيو حجي نبتا عرست جند ما يسملسك لك هاجن مالتيو زي نقبرو زلنا إكسبو إرترا نخلو إرتراوي مالتيو نخلو مالت سلبسي صحفت اليوم درست اليوم سألت اليوم أب تكنولوجيا صوت اليوم أب كبات صوت اليوم أب حكمنا صوت اليوم أب ناس أمور صوت اليوم أب زستفعل على سباسي مهارات مسيوم إهين زبهالولو حساباتهم زري لي مالت حجي تي صوعيت يوزكس فلوس قبل لذي نايكم عين الزات لزخونت بوليتيكاوي قسقوساس لزي كونه وين من حدا بارتي وين حدا خاني مدفع لزي كونه سني كل سب أبزي بجرهنت مالتيو كسمعون ندل زوان نقبر زلنا ما يتحجي قال أنت خبلو اليوم ونايجيسن فestival أفريسكم سي بزي فestival غيركم زونا خلو اليوم نو كان محجي كوني كمزس إكسبو إرتراس نيريو درستي قال أنت تمسي ناس نقبرنا هنا أوبونتو مالتيو حدش نقر أيكونن ناب كتشعن حدا كملو سخول اليوم ناب كتشعن كلتن كملو سخول اليوم اتفلاير كآخر يوي يخول اليوم مالتي لذي علو مالتيو قال أنت كملو خول اليوم هو هكذا بدأ بتزاور مقدي مسألنا له خيلو خلو اليوم نو كمونا يكونن نحنا كاب حزبي ناب حزبي نقبرو قد سألنا زلنا سبك أسي فولو كقبرو تخوينس على فيسبوك أتيو أوبونتو انتاي قبر مسمن حبر انتاي انت عينت فريات له انت عينت متكل اللوسني كريه يا أخي الحجي اتناتنا لو ما عزول لو متكل كم أوبونتو سي لو ما عنتي حدش زي كونس حمش عمت 10 عمت حزنا زنبر ناس بحدا جلس لزقات مسوق يرو نجار يكون فهمتي متكل يخلو جزية مالتي لذي نعناس هم جيرهم كرينا أخولي مالتي إذا جن كله إرتراوي عبي يكون من إسي استفلا على صفحات رديتها له مسيو خساتف جن عندهم مخانو يدل مالتي طبعا ودبنا بقى سجرات حتى ما شعورنا مجرد شوي بحنتي وبقلا حتى كمية ساعدنا نتوديو تمسك بقى سمعة اوكي هو كم دي اعتقد كاب دي زرايك بلوت عن حبزه رحقوي في اللاعب كونن معناته تمدى بتي عنده رسول كله تي ارتاوي استدعوا المدبي مالتي نو اقول له تحس لما نقول له ارتاو كم زخل كلاتنا ولا تي استقامه ولا زخون حيله بوليتيكاوي اورينتيشن زلو ارتاوسي بوليتيكاو بلاتفورم كسع زي كونه متيو كابو خوزلو خاصبولو زلو نجر جرنا نوزدو معي دي حاجة خمت قال إنها كان أبغى كانت of course كل نجر بخونك النجر بتاع مدمدم تاعي كعجلة تبلاي تقول عندي حد مهم زعم سلا بلاتفورم حاجة كودكو زبقس حيل اللي هينو كله ستايل كله تصل كله عينة شمكو هابو زلو هاتو إنه بوليتيكاوي هالكي بوليتيكاوي أجندة من عواد زبقس زلو ጉዳይ ኣይኮነ ንኤርትራውያን ብሓንሳብ ኣምፅኡ ተስፋ ንክሰንቁ ብሓንሳብ ውዒሎም ከዓ ህልሚ ንክበሃሉ ዝዳሉ ዘሎ ፕላትፎርም ክሳብ ዝኾነ ማለት እዩ ስለዚ ነዚ ተቃዊሙ ነዚ ብከምቲ ኣብ ዝተፈላለዩ ቦታት ኣነ ዓይነት ተቃውሞ ዝኸዶ እንተደኣ ተረኪቡ ጉዳይ ካልእ ጉዳይ ሕጊ ገለ ይኸውን ንኽእል ማለት እዩ እምበር ኣብ ከምዚ ፕሮግራም መፂኻ كتقاوم يكتباس جلسي عدامي يكون بمسارات الديزاين مالت البروجرام نسب حقوف نسب قرار بل سبع صاروا هينو تبجيسو هارمون نفتقعو ديزاين استجبر نجار هيكون مالتي ولا مخياس بتروول يتخلي هنقوم نقرا كنت مزمزونه يتخليها ስለዚህ ንሕና ፃውዒት ካብ ምግባር ኣይነብልና ኣይነከነቋርፅና ማለት እዩ ምናልባት ካልእ ናይ ፀጥታ ናይ ገለ መለ ሸንሓት ክህሉ ይኽእል ይኸውን ግን ብሓፈሻ ናይ ኩላትና ኤርትራውያን ኩላትና ሓቂፉ ዝዛርበና ዘውዕለና ክሳብ ዝኾነ ኣብ ክንዲ ክንፃቦ መፂናኡ ተሓቂፍና ኩላትና ብሓንሳብ ሂል ንክንገብር ንኸነዕልል ክንጥቀመሉ ክንዕድም ኢና ንደሊ ሕና ዓዲ ፅቡቅ
هراي مچم اكل حسابات حاسبكم بزي جنزب بزي فاينانس تكايد وي تخلونيهم بونتو وي كم ودبون سهم بخمي يوزشفن من يزلو دحريخهم من فاينانس زغبرو فاينانس زغبرو خ نصاديو كاب استغطنعهم كاب مئزاز نعهم استفلالي اجنده تتغبرلو كاب مدلاي نصاديو نصا زخونه اكاد نصا زخونه ነገር ድዩ ከምዚ ፋይናንስ ክሽፍነልኩም ዝብገስ ዶስ ናትኩም ዕቑሪ ሃብቲ ስለ ዘለኩም ኢኹም ሃፍታማትና እዚና ሃፍታማትና ብሓሳብ ብራእይ ብዕላማ ብሃቀና ሃፍታማትና ኩሉ ግዜ ድማኒ ንሰብ ሓፍ ዘብሎ ዝሰጉሞ ተስፋ ከይቆረፀ ዘኺዶ ኩሉ ግዜ እቲ ሃቀና እቲ ፓሽን ኣብ ሓደ ሰብ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ሓንቲ ብረት ተሪእኻያሲ እታ ፓውደር እዩ ግን ተሲቆ ሰብ ዝገበሮ እያ ናብ ትኸይድ ማለት እዩ ኣብ ሰብ ከዓ ከምኡ እዩ ዘሎ እቲ ኣብኡ ዘሎ እቲ ተስፋ እቲ ሃቀኑ ኣብኡ ዘሎ ፅቡቅ ነገር ምግባር ብፍላይ ከዓ ኣብ ሕብረተሰብካ ሰናይ ነገር ናይ ምግባር ማለት እዩ ኣነ ምናልባሽ ሃይማኖት ምስ ሃይማኖት ግላ ተሓዞ ክእል ክኸውን ካልእ ከዓ ምስ ሰብኣውነት ክተሓዞ ክእል ኣነ ግን ብክልቲኡ ክተሓዞ ክእል ስጋ ሕጂ ዘለናስ ብኡኢና ማለት እዩ ሰናይ ነገር ብዛዕባ ህዝቢ ከምድላይ ህዝብና ብብዙሕ ነገር ይሓልፍ ኣሎ ብዙሕ ነገር ከዓ ይጋጥመሎ ተስፋ ይቆረፅ ኣሎ ርእሱ ተሃሪሙ ኣሎ ንብል ኣለና ማለት ነው ኣብዚ ስኒ ናትና ታራ እንታይ እያ ክትብል ከለካ ለዚ እቲ መጀመርታት ናትና ባጀት ሃቅና ናይ ዕላማ ናይ ራእይና ናይ ከምኡ ጥራይ ዘይኮነ ተስፋ ቆረፅካ ከዓኒ ምስጓም ማለት ለምታይ ኣብ ከምዚ ብዙሕ ነገር እውን ሲ ውድሆታት ስለ ዘሎ ማለት እዩ ከምኡ ቡንቱ ከዓ ንሕና ብቮለንተሪስ ጀመርናዮ ስራሕ ኢና እምበር ሓደ መፅኡ ዝስርሖ ዝበለና የለን ባዕልና ፈቲና ኢና ጀሚርና ማለት ሕጂ ኣሕዋትና ምሰና ከዓኒ ይቕፅሉ ኣለዎ ማለት እዮም ባዕልና ፈቲና ከምዚ ስለዚ እውን ሰብ ተዘይመፅኡ ስለምንታይ ዘይመፅኡ ኢልና እውን ንጉረምርምና መን ደግበር ዝግበረልና ዝበለና እውን የብልና ባዕልና ኢና ንገብሮ ዘለና ማለት እዩ የድልልና ዝሓስብና ማለት እዩ ለዚ እዚ እዩ ከምዚ ክኸውን ከሎ ግን ከም ሓደ ማሕበር ከዓኒ ኣብ ፍራንክፎርት ምዝጉባት ኢና ለዚ ዝተፈላለየ ነገር ንጥፈታት ንገብሮ መንግስቲ ኩሉ ይሽፍነልካ ክሽፍነልካ እውን ዕላማ የብሉ ስለምንታይ ከይድድስክል ምክንያቱ ኩሉ ዝህበካ ኩሉ ከፍለልካ እንተኮይኑ ትድስክል ኢኻ ባዕልካ ሓርኮትኮት ክትብል ሰብ ምእንቲ ክወፊ ክዋፈር ላዕልን ታሕትን ክብል ምእንቲ ናቱ ፀጋታት ክገልፅ ክሪያቲቭ ክኸውን ኢኖቫቲቭ ክኸውን ኢሉ ግን ዘይሽፍኑ ነገራት ኣሎ ማለት ስለዚ ከምዚ 30% 40% ክሽፈን እንከሎ በቲ ኣመት ናይ ገዛ ናይ ቴክኒክ ናይ ገለገለ ክሽፈነልና እንከሎ ከም ዕላው መንግስቲ ለምንታይ ከዓ ዝሕና ንገብሮ ዘለና ኣብ ኢንቴግሬሽን ኣብ ኤዱኬሽን ኣብ ፓርቲሲፔሽን ግምታ ዘድሃበ ስለዝኾነ ማለት እዩ ኣዝዩ ገዳሲ ካልቸር ገለ ዝሓቆፈ ዝኾነ ምክንያቱ ፖለቲካ ካለ ዘይኮነ ናይ ውድብ ገለ ስለ ዘይኮነ ምክንያቱ ውድብ ስ ጀርመን እንታይ ምሲሉ ክሕግዞ ስለምንታይ ሕግዞ ማለት እዩ ለዚ ኣብ ናይ ትምህርቲ ኣብ ናይ ስራ ኣብ ከምኡታት ዝሃበ ስለዝኾነ ንዓና ከዓ ንኸምኡ ኢልና ከዓ ማሕበር ከዓ ስለተመሰረትና ኣብዚ ንሕና ሕልዋት ኢና ስለዚ ኢና ከዓ ንሕና ከምቲ ንሕና ንደልዮ ከምቲ ንሕና ንሓስቦ ጌርና ከዓኒ ገፅ ናይ ሰብ ገለ ከይረኣናሲ ክንገብሮ ንኽእል ማለት እዩ ምስ ማንም ሰብ ክንመሳሰልስ ኣይንደሊና ሰብ ከዓ ፈትዩ ደልዩ ነቲ ንገብሮ ዘለና ፅቡቅ ብፍላይ ከዓ ዓንቶ ነጊረ ነይረ ማለት ምስቲ ናይ ጀርመን ሕጊ ዝኸይድ ምስቲ ኢንተርናሽናል ሁማን ራይት ዲክላሬሽን ዝኸይድ ኣብዚ ተሰሪትና ኣብዚ ተሃኒፅና ኢና ንኸይድ ዘለና እሞኒ እዚ ካስ ማንም ሰብ ኩሉ ሰብ ባህ ክብሎ ኣለዎ እየ ዝብል ምናልባሽ ባህተ ዘይብሎ ከዓ ምናልባሽ ምስ ርእሱ ከዓኒ ረፍሌክት ክገብር ክኽእል ኣለዎ ማለት ስለዚ ንሕና እዚኣ ትመስል ግን ከም ሓሳብ ከዓኒ ጎፋንድሚ ከዓኒ ናይ ምግባር ኣሎ ሰባት ከበርክቱ ኣብዚ ነገር እዚ እቶም ዝዕደሙ ዘለዎ ከዓኒ እንታይ ኢና ባህልቲ ኢና ንሕና ብፍቶቶም ደልዮም ፈትዮም መፅኦም ስኒ ንህዝቦም ዘበርክቱ ክኾኑ ኣለዎም ሓደ ናምነታ ሙዚቀኛ ኮይኑ ስኒ ተኸፊሉ ዝመፅእ ኮይኑ ሲ ምናቱ ኣገልግሎት ኣብ ሕብረተሰብ እንታይ ኣበርክቱ ኣብቲ ሕብረተሰብ እንታይ ምንታይ ኩላትናስ ነንሕድሕድና ስኒ ኣብ ህንፀት ኣብ ሕብረተሰብና ኣብ ምሕዋይ ሕብረተሰብና ኢና ክንነጥፍ ዘለና ኣነ ሃይ ተስፋ ይገብር ማለት እዩ ከም ንሬሳ ምስደድ ንጓይ እንተኮይና ስኒ ኖ ኣብቲ ራእይ ኣብቲ ናይ ስፊሕካ ንሕብረተሰብካ ናይ ምድሓን ኣብኡ ሰብ ክጓይ እንከሎ ዝዓበየ ውፅኢታዊ ኮይኑ ናይ ይመስለኒ ሞ ተስፋ ይገብር ሰባት ከዓ ነዚ ኤክስፖ ኤርትራ ዝብል ዘሎ ብፅቡቅ ራእይ ብፅቡቅ ዕላማ ካልኣይ ግዜ ዝብገስ ዘሎ ማለት እዩ ከበርክትሉ ክሳተፉካ ማለት እዮም ኣውራ ነገር ግን ክሳተፉሉ እዩ ብድሕሪኡ ከዓኒ ከበርክትሉ ማለት እዩ ፅቡቅ ሕራይ ናይ መጨረሻ ክትኮን እያ ወደብ ካብዚ ኤክስፖ ኤርትራ እንታይ ኹም ትፅበዩ እንታይ ውፅኢት ኹም ትፅበዩ ቀጥታዊ ውፅኢት ዲኹም ትፅበዩ ዋላ ዘገምታዊ ኹም ትፅበዩ እንታይ ኹም ትፅበዩ هو እዚ ሕጂ ወላ እውን ብደረጃ ትካል ጌርካ ክሕሰበሉን ክረአን ዘለዎ ጉዳይ እዩ ኣጋጣሚ ዕድል ጌርና ሕጂ ንሕና ኤግዛክትሊ ኣብቲ ከምኡ ሸነኽ ናይቲ ሕብረተሰብ ኣትህቦ ብምግባር እተዓይ ማሕበር ስለ ዘላትና ስለ ዝረኸብና እኹም ተሃውስ ማለት እዩ ንነዊሕ እዋን ከተግብሮ ዝኽእል
مدب يلنا ونعمل كسبتي كألنا كل جزء تقدر نواسعنا ولا تكون كنصرحنا تقدر كم زمان هاي تي ناتنا تثبتنا كذا تاوي كمان ما سي حاجة نقدر نقرا بالكا دهون إذا شايف كحاجز تروح بورا حاجة نقدر هلو خليه فيزبل دهون مالتي نحن زي قم تاوي لو تي أبتحبر السبب كنا أتوي إنه تي كان علامنا مالتي زي قم تاوي لو تحجين تايو ترى أخذت عن البرنامج هذا اللي كانت حزبها حقيقة أكيد كا يهمنا بايل تايو بزحبة إرتاد النور تبقى تسقطات ناي سب ناي بحرية بحرياوي حبيت بعابي وفاتتو هنا حبيت كوفي لو بحساب تواهي لو سرح كفاءة قال تلعب إذا خصوص كاس تلعب جيميل تاعو بزقمتا تي متأسسة على منقط حبيت تسبله تي بزعبا إرترا كقبل زبقس إرترا وزيقا مالتيو نتي تسقطات ناي إرترا تقيمو كسرح دخل زيقاون كمت أنا خلاص راح نقول عندي هم دي أحجبري هم مش عارف إذا هم عينة موتيفيشن كن كسكسو تي دساتر سبك عن قدس كان يوسني أبكم زنجر صراحة أبكم زعلت مدرخ كساتر موتيفيتد بخون له دي تعرفي تي زجم تاوي زبلو مالتي سلذي زجم تاو زخون عبيت ناي حبلة سب ناي توبسي ناي تأكل هلوه مالتي السيوغات تثبتنا بر نزق دايز جانوار مسجبرنا يو فبراير ويدما بمارش زخون توتيت كبل عين بنا قل أمودعتها خمسة أبكم لحد بلاتفورم مستاتفكا مستركز نفس حتى مالتي أنا خنتي أخبرك بزعبة إيرترا خنتي حساب لنا عن وين نزحور السبب بخميخة قبل دلنيرو نفسه كيف سبب في بروجرام بساتر زي أحد توزيع لنفسه كحتت كخيلي زي هذا عبيت عوضنا مالتي طبعا حرا يمبارنا زراعنا بها خصة قرية إتي قاطمي كابعلت كندي كخوني بجانورات بلن لها ورحت الريقن أبينا على يخود كايد كالا أي زلكا لبوا زلكا حسب تكافل نبتي قاطمي نخمو توديو ويكال خون خل زلكا لبوا كت نقرني وين سمعت تكافلهم عند الكبكة مو بخم هنو دينا ودونا مجرشتا سمع أنتي عند الكبكة يا مجمرت عند جيمي خمس كنا كازدليس لم تاي كم زعينت انفورميشن ناب حبرت سبنا كيد كله صبوغ مالتيو حجزي اكسبو ايرترا حوا خمزي مشلكا كمزي مرئيت ناي طب قال ترى زي كورس ناي بحق استفلا لعن الدسكشن زغبرلو مالتي ولا بتناي كم عن توزبلنا ابناي تكنولوجي لو ابناي فاينانس لو ابناي بوليتيكال ساينس ابناي بوليتيكال ساينس لو ابناي سوشيال بزح نغرات له مالتيو ولا وناب لعلو سني بزعبا خم حبرت سب كميا لنا زبل كمان سني بزعبا ناي منياتوتي غزا عبي دراش نحيدنا زلنا مالتيو ስለዚህ ኣብ ዝተፈላለዩ ኣዳራሽ ከኣኒ ኣብ ናይ ገሊኡ መፅሓፍ ምንባብ ክህሉ ክእል እዩ ኣብ ገሊኡ ናይ ዘተ ክህሉ ክእል እዩ ኣብ ገሊኡ ናይ ቅብእ ክህሉ ክእል እዩ ኣብ ገለ ድማኒ ከም ናይ ስድራ ቤታት ናይ ቆልዑን ክህሉ ክእል ፕሮግራማት እውን ተዳልዩ ማለት ስለዚ ዓብይ ፕሮግራም ኢና ነዳል ዘለና ማለት ሕዚ ኣብ ገሊኡ መብዛሕትኡ ግዜ ፕሮግራም ናይ ፋሚሊ ላ ጥራይልካ ትኸይድ ናይ ፋሚሊ ትኸይድ ማለት እዩ ናይ ንባብ ኣላልከ መፅሓፍ ትኸይድ ናይ ኩሉ ሕጂ ግን ብሓፂሩ ስኒ ንዕለት ኣካባቢ ዝወርሒ ሓደ ካብ ዕለት 13 ክሳብ ዕለት 14 ዘሎ ክልተ መዓልቲ ቀዳምን ሰንበትን ስኒ ሙሉ መዓልቲ ዓብይ ኣዳራሽ ዝተፈላለየ ክፍልታት ዝሓዘ ዝተፈላለየ ፕሮግራማትን መደባትን ክስርዓሉ ዝኽእል ዝተፈላለዩ ሰባት ክዋስሉ ዝኽእሉ ንሱ ከማን ክመፁ ዘይክእሉ ሰባት ከኣኒ ምናልባሽ ከማን ካብ ዝተፈላለየ ሩም ወይ ክፍልታት ከኣኒ ብላይፍ እንዳተዘርግሐ ከኣኒ ንኻልእ ሰባት ዝኸደሉ ኢና ክንገብር ንደል ዘለና ማለት ስለዚ ናይ ብሓቂ ስድራ ቤት ይኹኑ ምክንያቱ እንታይ ዓንቶ ወይ ናይ ካብ ኮሚኒቲ ብኮሚኒቲ ለነይረንዲ ዓንቶ እቲ ኮሚኒቲ ንብሎ ዘለና ንሕና ቆልዓ ክስካብ ሽማግሌና ንብዘለና ኣከለ ስንኩል ይኹን ገለ ይኹን ዓበይቲ ኩሉ ስኒ ንዑ ዝጠቅም ንዑ ዝዕቢ ንዑ ዘስንቕ መደብ ኢና ነዳሉ ዘለና ማለት ብዝተኻለና መጠን ብፍላይ ከዓ ሕብረተሰብና ከዓ ኩሉ ከዓኒ ኢሉ ተእትይዎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ፅቡቅ ሕራይ يا حجي أبز دماني كالوت كأني مشلك أبز زمن سدت ناسني أنا سدتني أنا بالكازي يكون كات نبرس انتهي أني أبتزل خايو سدسني أفرايك تخون ربحايك تخون نزا هجر زل خايو ترايز يكون كات نتات مزلا ما سلزي أبزي زرب حزن زلوا السبات نأمنت نسوم كم زرائلو نأمنت ناي حكمنا زلوم ناي سب ناي سنا أمورك إلا تكون خلو استفلا لي مويا بوق عزلوم سبات ناتهم نايقولهم تكال زخوف تكون خلو درستي صحفتي ما صحفت خشوت زليو حجي بزعبه بشقه زي كنا نحن دلنا زلنا مصحفتها او مثلا دليل زلنا نمبر كابو نخصو ነገር ይብልናል ማለት እዩ ኮሙ ጠበቅት ለው ተርጎምት ለው ናይ ህዝብ ጉዳይ ፍጽሙ ሰባት አለው ወነንቲ ድኳናት እዚያቶም ማለት እዩ ወላ ሮስትራንት ዘለዎ ወነንቲ ናይ ዩቲዩብ ቻናላት ናይ ሓበሻ ክዳውንቲ ዝሰርሑ ገለገለ እዚያቶም ሕጂ ከምዚ ኣብኡ ከምዚ ጣውላ ገለ ክገብሩ ከም ዝኽእሉ ማለት እዩ
إذا ترايك أزي يكون خاني حج مالتي من الباش أبكي لعلم زلهم ولا رح أقبل زلهم ولا بأونلاين وين تحبوا تدخلوا ما بتي بلاتفورم مسناي إنوفاتيف زخون بروجكت بيت IT زتحاز مسناي استفلا نقدر تحاز نلاوكم لنا أنا كم زعينت كلت على مسيح خساتة خليه يقولنا نعناون دولنا ياهم لازم احنا نقول لهم قاعد حال مساهم من بلوكم مالتيو ولا ونكاب افريقيا ولا ونكاب دبي كد حجابتني افرو مسسي تدول لنا ندير مالتنا نسلمت مالتيو لازم ولا بدبي لهم ولا بكسا لهم نحنا فيزا ناي مقبار كنت حاوركم نخيلنا حنتس نمسع نحبر نترنفنا دما زلنا تصقاتاتنا نحدنا نقاين نلاوت وتي جنريشن بحيزو لخا تسفاريو تسفاسوني قدماني نابزبلت بوتا خساغاغر تزخل تناي صباح يرتراخ اني بزبلت خمري انا خيل مالت لذي على تعسرت سلسه لا تعسرت 4 ور حاده كاب ساعه 10 سقاب 10 خلت يزولو مالتيو وقحت بليتي كبوره قال يبلنا علامنا نحن بفلتتن بزتن ننحدنا كنزاتس لدلنا مالتيو برقص ግን ባህላው ሎ ባህራው ምሪት አሎ ናይ ሃገር ናይ ብሄራት አሎ ኩሉ ሎ ማለት ስለዚህ አብዝስ ድሕር ዘብል ወልሓንት ምክንያት የለን ፍልያትና ወዲድና ናብታ አውራ ነገር ዝጥርንፈና እቲ ድሕር ባይታና ንሱ ምዃኑ ያ ንዑሪና ንመጽእ ንኩላሃትኩም ይምዕደብ ይላበውኩም ብፍላይ ከዓ መንእስያት ወረቅ ወሽማግለ ወረቅ ቆልዑ ኩልኩም ጽቡቅ حራይ ንቡንታ ሃውስ ዝምልከት ከም ካልኣይ ክፋል ንቕርቦ መደብ ክህሉ እዩ ብፍላይ እቲ ትካል እንታይ ዝገብር ዘሎ እቲ ማሕበር እንታይ ዝገብር ዘሎ ማዓት ጀሚሩ ስለምንታይ ገለ ዝብሉ ዛዕባታት ከም ካልኣይ ክፋል ዝሓዝናይ መደብ ኣሎ ሎሚ ግን ነቲ ተሓሲቡ ዘሎ ኣብ ቀረባ ግዜ ክግበር ተሓሲቡ ዘሎ መደብ ዝምልከት ኢና ዕላል ንገብር ዘለና ወደብ ኣብዚ ዝበልክዎ ኣብቲ ቀደም ብር ዘልዓልክዎ ሕቶ ወይ ዛዕባ ዘለካ ለበዋ ዘለካ ምኽሪ ክትልግስሞ ብኸምኡ ክንውዲእና ነዊሕ መታን ከሒዘኩም اوكي I think درجة حولها حلبوا وشيلوان ديو زرعي تعرفوا بلاد خلتي زي حسب زي وإذا مدب زي كمتي استوى عليك نبانا نحنا بحلله كموس لذهنا نتنايو كلنا نحنا تقولين خاني نحنا بنستثناء كمو ذخلموني حدا تعلت أوريد تفريط وصل زلوا حجي جانواري 10/3/14 كتما فرانكفورت هم بفلا يروحوا عد زلوا سبات أقدمهم تناي قعدوا قدات كله خساتفوا دلي زلوا تناي قعدوا نقرات كله كتصفوا متهم صانع حبيرهم كعلو بحق لنا كل سنة متيو ساتف دلي ثالنا أنا بحكي تقدرش من عارف شلون هنا كل دز متأسف كحيل خالي أدرس يوهاني عن توي زراعي قرب أبتناي ناي فاينانسينج اللي تبع البداية نشت حابتها هي ونيرو ولا فكل أكل بيجف بروجكت يكونون ده تيدلو بدرجة محضر بأوبونتو كشفن كال جلسوا سنة شنخات لهنا مخانة إنفلونس لهنا كاله بدحريت راند جوفرنز بداية سلزيلة إذا بداية زين إنفلونس هنا نحن خاني عبز بداية زي نقعد كنساتف بفاينانسن بفلتتن بتستعفنتن بقول ما ألم كنساتف إلنا كن بجس كلاتنا إنفلونس بزيف على لك كن بجسن نزمله بزخنا عود كنسرحن ناين أبهزبنا عمينا أبتي كساتف زمتة كبركد زمتة كبريزنت قبل زمتة فاينانسو جنزبو ستايجرو خاني مو نتقول دايتي حجزو زمتة سب أو عمينا أنا مسؤول عن قبل زلنا مو نقول لكم أتيك معلان ولما لبوان جلس زلجي يكون أو تساتفوا نير حكي بعقنا راح نقول لنا ما بعق لنا كبير بعق طبعا أنا ون حسابكم نتبقصكم نسرحكم سنايك خون لباوي تمنيتايو توسخي كما حللف نداليو ملغت الله تقولون نحكمكم كلمي تي علات مخالون دحري اون كمي كم زنبراري توغن هب ويكا حسابنا كافل ندالينا زبل زعباتاتن حساباتن تمزيو أنا دلوية تقام زبالي بالليل نعاكم زي كنا يخون يعني لنا ስለዚህ ንሰናይ ሓሳብኩምን ንዝሃብኩምኒ ግዜና ኣዝየ መስግነኩም ካልእ ግዜ ብካልእ ግዜ ትሕዝቶታትን ብተመሳሳሊ ሕዝቶታትን ክንራኸብ ተስፋ ገብር ሎሚ ግን ሰላም ምሸት يعني لنا